السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد لله رب العالمين، والصلاة والسلام على خاتم الأنبياء والمرسلين، سيدنا محمد وعلى آله وصحبه أجمعين، وخلفاء الراشدين المهديين، ومن تبعهم بإحسان إلى يوم الدين. أعوذ بالله من الشيطان الرجيم. كيف يهدي الله قوما كفروا بعد إيمانهم وشهدوا أن الرسول حق وجاءهم البينات والله لا يهدي القوم الظالمين. أولئك جزاؤهم أن عليهم لعنة الله والملائكة والناس أجمعين خالدين فيها لا يخفف عنهم العذاب ولا هم ينظرون إلا الذين تابوا من بعد ذلك وأصلحوا فإن الله غفور رحيم. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي واجعل لي وزيرا من أهلي. رب زدني علما وارزقني فهما. ثم أما بعد. میر و منگہیں بلوچ قوم، مرچی ایں روچ مئے گورا 1443 ہجری سال ءِ رمضان المبارک ءِ اولی روچ۔ قرآن کریم ءِ تہا اے سفر کہ ما و شما ہنوں دیم پہ دیم انت و ہم دیوان ایں، اشرا ما پاری ایں سالا بنگیج کرت ات و تقریباً یک درسے دگہ بچتا کہ ما چارمی جز ءِ تہا ایر کپیں۔ اے کلیں الحمدللہ وقت و مدت ءِ تہا سے جز چہ ابتدائی چہ الف لام ءَ بلوچی زبان ءَ و یک جزے و دو جزے قریب قریب، بلکہ دو جز ءَ کمے کمتر، بلے خیر، اردو ءِ زبان ءَ اے دورانی ءَ اللہ رب العزت ءَ پہ مئے چاروک و گوشداروکاں پہ ما آسان کرت۔ و زند ءِ سفر انت کجا کہ اللہ ءِ نظر نیک بیت و انشاءاللہ تا وقتی کہ دست رسیت و اللہ ءِ فضل و کرم ہمراہ بنت و اللہ ءِ توفیق کم مبات چہ ما، انشاءاللہ اے کاروان گوں ہمے سستک و شلکیں گاماں دیما روان بیت۔ گپ بوگا اتاں ہما قوم و قبائلانی و ہما مذہب و دینانی کہ حقش چیر چتت و چیر داتت۔ بازیں آئینی گپ و قصہ بیان بوتا۔ فرمان کہ کیف یہدی اللہ قوما کفروا بعد ایمانہم۔ لہتے اے پیمیں مردم ہم ہستن کہ آیاں اول اسلام قبول کرت و پدا چہ اسلام برگشتہ بوت۔ چیا کہ یہودیانی یک شعرے ہمے ہم بوت، آمنوا بالذین آمنوا علی وجہ النہار۔ صحب بیلا بروت و ایمان قبول کنت و پدا بیگاہ کفر بکنت، درائے چہ اسلام۔ گڑا اے سبب بی کہ مسلمانانی ایمان شک ءِ تہا بکپی و لہتے مرتد بوتا ہم بغیر چہ اے خبرا آئینی طرح و برنامہ ات۔ نو فرمان کہ کیف یہدی اللہ قوما کفروا بعد ایمانہم۔ یک کسے کہ اے آیت ءِ مصداق ببیت، آیانا پدا دوبارہ اللہ چون زوری، چون آیانا اللہ پدا راہ نیک گماریت، اے نبوتگیں خبرے۔ کیف یہدی اللہ قوما کفروا بعد ایمانہم۔ آیاں کفر اختیار کرتا چہ ایمان آرگا و رند، یعنی اول ایمانش آورتا و رسول سر یقین و باورش کرتا و پدا اسے یلہ داتا شتگن کفرا۔ گڑا چون اشانا اللہ دوبارہ ہدایت و ایمان آرگے ہمراہی شہدوا ان الرسول حق، اے شاہدی اش ہم داتت کہ اللہ رسول حق۔ اے دو، وجاءهم البینات، و ہمے مردمان کہ چہ ایمان پدا پہ کفر شتگاں، اشانی گورا دلیل و حجت ہم اہتا اسلام و رسول اللہ صلی اللہ علیہ وسلم حق و راست بوگے۔ گڑا کیف یهدی اللہ قوما، اشان اللہ دوبارہ چون پدا ہدایت دے؟ چیا کہ اشان چہ روشنائی پہ تہاری گورا وتی راہ گچین کرت۔ واللہ لا یهدی القوم الظالمین۔ اے ظالمیں مردم انت و اللہ یک قانونی جوڑ کرتا کہ چہ آ قانون یکے اش انت کہ ظالمانا اللہ پاک راہ نیک نہ گماریت، آیانا راہ نیک پیش نہ داریت، آنا نیکیں راہانی گورا آیگے توفیق و ہمت نہ دا۔ ہاں، یک کارے گنشان بی۔ اے کسے کہ اے پیم آئینی زندے راہ و رہبند انت تو آئینی گچین انت، گڑا گناہ اے بیت کہ اولئک جزاؤہم ان علیہم لعنت اللہ۔ اے پیم مردمانی گڑا مز کہ آئین رسی اش انت کہ آئین سرا اللہ لعنت، اللہ غضب ہما رنگ و ڈنگ کہ اشان ہچبر پدا پر رحمت گورا میلی۔ و اشان دمان و کترہ چہ اللہ رحمتاں بے بہر کنان و دور کنان۔ ناراضگی خدا ہے۔ اشانی سرا اللہ لعنت۔ والملائکہ، و اے پیم مردمانی سرا فرشتہ ہم لعنت۔ والناس اجمعین، و انسانانی ہم لعنت اشانی سرا۔ یعنی بہ یک وقت گڑا اے پیم مردمانا اللہ لعنت کنت، فرشتہ اش ہم لعنت کننت و انسان اش ہم لعنت کنت۔ اللہ لعنت آیانی چہ اللہ رحمتاں دائمی بے بہری و دوری، فرشتہ یعنی لعنت آیانا بددعا دے و انسانانی لعنت ہم دنیا تہا نیکینانی آیانا بددعا دے و آخرتا اللہ دربار پہ آیاں گیشتر قہر و غضب مدد لوٹگ و ہمیشہ جہنم تہا گنایاں یک پیم ہمے گپے سرا لعن و طعن و تشنیع کہ شمے سبب ما گار و گمراہ بوتیں۔ اے یک و پدا اے لعنت چونینی بی؟ خالدین فیہا۔ اے لعنتی کہ اللہ اشانی سر گواری، ہمے کسانی کہ چہ ایمانا درہت و پدا کفرا شتگا، اشانی سر اللہ اے لعنت کہ کیتے آ دو قسم، دو طرف، دو دپیں زہمی پیما۔ یکے اے کہ خالدین فیہا، اللہ اے قہر و غضب و اے لعنتانی تہا اے مردم ابد الآباد گیر ترنت و ہست و موجود بنت۔ و دومی، لا یخفف عنهم العذاب، و چہ اشانی سرا عذاب سبک کنگ نہ بیت۔ و دگہ یک سیومی مصیبتے آیانی سرا ہم کیت کہ ولا هم ینظرون، و آیانا ہچ پیمیں مہلت و میعادے دیگ نہ بیت پہ اے وتی جرم و اے جنایت و ظلم کمی پورا کنگ۔ خالدین فیہا، اے ابد الآباد گرفتار بنت ہمے لعنتی چاگرد تہا و اللہ ہمے قہر و غضبانی تہا۔ بلے پدا ہم اللہ رحمتانا ادا بچار۔ الا الذین تابوا من بعد ذلك واصلحوا۔ عموماً آ کسان کہ چہ ایمانا رند کفر گچین کرت و پدا پہ کفر راہا شتنت و کفرش وتی دل و جانی ہنکین کو، گڑا رندا ہما کساں اگر انچیں کہ ببنت چہ اے طبقہ مردماں کہ آیانا وتی اے کوتاہی و اے غلطی محسوس ببیت و چہ اشی درآیگ بلوٹنت۔ گڑا الا الذین تابوا من بعد ذلك، اے تمامیں قہر و غضب و لعنتانی شکار نہ بنت آ مردم کہ پدا دوبارہ پہ دل و صدق، پہ یقین و باور توبہ بکننت، اللہ ءِ گورا بیاینت۔ نوں کہ توبہ اش کت، گڑا چے بکننت؟ واصلحوا، پدا وتی جندے اصلاح بکننت، وتا شر کننت، وتا چہ آ تمامیں ال و گشاں دور بدارنت و پہک و پلگار بکننت کہ آ ال و گش و علت سبب بوتگنت آیانی پدا کفر روگ۔ یعنی چو مبی کہ صحبا ادا بیگاہ اودا، بیگاہ ادا صحبا اودا، نہ۔ یک وقت آتا نوں دوبارہ پدا، و اے پیمیں کیس بوتا ہم صحابہ کرام تا۔ کہ صحابہ کرام تا، نعوذ باللہ، صحابہ کرام دورا، صحابہ کرام دورا، آ مرتدانی معاملہ وغیرہ کہ بوتتا، آ گیشتر ہما کمزوریں نوک ایمان آورتگیں مردم اتنت کہ بازینے کفر بوت و جنگ بوت و ما جنگانی تہا اللہ آیانا ہدایت نصیب نہ کرت و آ اللہ ءِ بندیانی زہمانی دپار بوت و شتن و بازینے اسلام قبول کرت و لہتے ہستتاں ہما کساں کہ نبوت ءِ دعوی اش کت۔ چہ ہمایاں ہم یکے اللہ رب العزت ءَ توفیق دا، چہ وتی نبوت ءِ دعوی ءَ رند پدا اللہ ءَ ایمان نصیب کت، بہترین ایمانے پدا۔ پدا اللہ ءِ راہ ءَ جنگ و امن و تمام معاملہ آنی تہا گون ات و ہمیشہ وتی کمی ءِ ماروک ات تا دم آخر۔ گڑا اے پیمیں کہ باں، فإن اللہ غفور رحیم۔ گڑا بے شک کہ اللہ رب العزت پہ اے پیمیں مردماں باز بخشوک و بے اندازہ مہربان انت۔ نوں بچار اللہ ءِ شانہ کہ چہ ایمان ءِ راہ ءَ پدا پہ کفر ءَ دراوک ہم دروازگ پرائی پچ انت، بشرطی کہ توبہ بکن و توبہ ءَ رند وتی اصلاح بکن۔ بلے اے معاملاتانی تہا ہما کس کہ کفر ءَ قبول کن چہ زانگ ءَ رند، کتاب اللہ ءِ آئی کرا ہست، رسول ءِ سرا ایمان آئی کرا ہست، دلیل و حجت ہست، پدا ہم آ کہ کفر ءَ گچین کنت و ہما چیز ءَ زوریت و مری، گڑا اولئک علیہم لعنت اللہ والملائکۃ والناس اجمعین۔ گوں ہمے دانکاں مئے شمئے مرچیں دیوان و بحث آسر بوت۔ اللہ رب العزت کمی و کوتاہیاں درگوز کنات و اے دمان و کترہ مئے شمئے دنیا و آخرت ءِ توشگ باتنت۔ وصلی اللہ علی نبینا محمد وعلی آلہ وصحبہ اجمعین۔